مئے عہدی شاعری چہ کدی آئیں، جی۔ چون ایں، چہ پیم ایں، ہاں۔ چون بندات بوت، چہ کجا ات۔ چہ ملا شورانا ہم ساری اگہ یک شاعرے بوتا، گڑا آ شے کلان بوتا۔ جی۔ بلے شے کلان ءِ تنے وہدی ہچ چا کہ منی بیر گوں دشمناں گار انت۔ واہ۔ کمبریں گورچان و سر ءِ بار انت۔ کمبریں گورچان و کش ءِ کلی۔ واہ۔ تو بچہ کلیانی بنداں وروکیناں۔ واہ۔ و چہ زہانی جوشینتگیں آپاں۔ واہ۔ کہ سیدش پر ناکام ءَ گرنت انگت۔ واہ۔ History maker Balochi. جا و روجا بوتا، برے اے کوہ دیما، برے آ کور دپا، برے آ ملگزاریں کوچگا۔ جی۔ ای چیزاں مارا مئے عہدی شاعری پیش داری۔ جی۔ پشکت مئے عہدی شاعری کہ ما اگہ بگوشاں کہ مئے عہدی شاعری چہ کدی آئیں، جی۔ چون ایں، چہ پیم ایں، ہاں۔ چون بندات بوت، چہ کجا اتک، چون آ سر ظاہر ءَ و گولا ہمے گوشگ بی، بٹ ہرچی کہ تنے وہدی دست کپتا، جی۔ مئے عہدی شاعری چہ رند و لاشار ءِ ہاں، دور ءَ کرنا۔ پیداکیں۔ جی۔ آئی اولی و مستریں ہما داستان کہ ہستے، آ ملا شوران ءِ رند و لاشار ءِ ہما لڈ و بار ءِ شعر ءِ جی۔ کہ ہوتی بیل منی شاہی گیں و گپتاران منی جاہی گیں، واہ۔ سوار بو مرکب ءِ راہی گیں۔ اے شعر ءِ۔ جی۔ اے یک گمانے ءِ مطابق ءَ چو 900 ءَ بگر تا 1100 بند و ٹپگانی سرا ایں۔ جی۔ بلے ہمے درچا رندا ما گنداں مست توکلی وتی شعر ءِ تہ یک جاگہ گوشی، جی۔ آسے شے کلانا بالتگ۔ آسے شے کلانا۔ آسے شے کلانا بالتگ۔ شیہیں مریدا دست تاپتگ انت۔ جام درکا پر پٹت انت۔ واہ۔ و مندی حدیثاں گون دیاں۔ باز وش۔ تو اشی گوشگ ءِ مطلب اش کہ چہ دورا ساری، چہ ملا شورانا ہم ساری اگہ یک شاعرے بوتا، گڑا آ شے کلان بوتا۔ جی۔ بلے شے کلان ءِ تنے وہدی ہچ شعرے و دپترے و چیزے جی۔ تنے وہدی دیما نیتکا۔ جی۔ باز وش واجہ یوسف عزیز گچکی ءِ گپ مطابق اش ربداراں لازم مئے تاریخ درو وابستہ ایں وہدی شاعری ءَ۔ وہدی شاعری ءِ توکا انچو کہ 15می کرن ءِ بندات بو، چاکر و گوہرام ءِ، تو اے زمانگا آنی شہمرود ءِ عشقی داستان کہ آئی توکا دراہیں کلائمیکس بی، خوبصورتی بی، ٹریجڈی بی، کہ دنیا ءِ توکا میان استمانی عشقی داستان سرپا کیت ایں، ہوار بی گوں۔ پرچہ توکا دراہیں چیز گندگا کہ او بلوچی عشقی داستان ءِ توکا نام آگا ہستیں اولی نمبر ءَ تو آنی شہمرود ءِ عشقی داستان ایں۔ جی واجہ مہر دلی جان بلوچ کہ تئی یک جہدے تو آنی شہمرود ءِ اگاں شعر مارا اشکنائینے تئی باز باز مہربانی۔ آنی شہمرید ءِ دراجیں شعر ہمیش انت۔ جی۔ رندا مزن دیوان کت، بندے کہ بس چاکرا رند و قبیلے واجہاں۔ جی۔ دوشی کہ گروخاں جیسا کئے واب و کئے آغا۔ کسا نہ داتا شاہدی، دروغیں زبان گواہی دی۔ واہ۔ گڑا گوشتہ کہ مریدیں پل گدا۔ گوشتہ کہ مریدیں پل گدا کہ گندے کہ مرد کوشی نبی ساہ بدانی نمے گڑا من ترا حالاں سیبتی ءَ دیاں۔ واہ۔ گڑا عقل کمیریں چاکر گوشی بیا ادا دیما نند من حالاں دیں سیبتی ءَ۔ جی۔ گڑا کئے مری نندی دیما حالاں دات، گوشی دوشی گروخان، شے مرید گوشگا دوشی کہ گروخان جیسا میر چاکر ءِ پل ءِ دفعہ دوبارہ تیری کدی دوہے میادان ءِ آرڈرا۔ واہ۔ سومی وارا ما شینکانی تلا۔ واہ۔ گڑا چاکر گوشی کہ من چیلا داری واجہ آیاں، من نشتغیں مردے آں، منا مریدا شغانے جدے۔ باز وش۔ گڑا کشی گرتو گوانک جن مبارکا گوشی شے مبارک وتی بچہ سمجھاوینت کہ پد کسی گوما بد کلامی مخن۔ جی۔ گڑا شے مبارک گوشی کہ چاکر عزت ہمیں عزت ہچ فرق نہیں۔ جی۔ چاکر عزت ہمیں عزت ہچ فرق نہیں۔ تو گوں چاکر ءَ پجے رنگ کت، چاکر بدیں مردے نہ انت۔ جی۔ آ چل ہزاری واجہ وتی بابا شکل انت۔ اگر چاکر بدیں مردے نہ انت، من دے بدیں مردے نہ انت۔ من دے مریدیں پل گودان۔ جی۔ لوہیں کمان ءِ واجہاں۔ جی۔ آدا روزی بلوچی جنگ و جیڑہ کلاں واہ۔ چہ من سران۔ واہ۔ ٹک انت من مچ جدہ ہر روز سیالی من پیلان۔ واہ۔ من دے بدیں مردے نہ انت۔ اگر چاکر بدیں مردے نہ انت، من دے بدیں مردے نہ انت۔ واہ۔ گڑا کشی مبارک لترا۔ کشی مبارک لترا جنتی ما مرید چوٹوا۔ واہ۔ زیری داتی لترا جل لترا تا مئی پہ لتر ہما مردان جتیں دست چہ کڑائیاں شتیں۔ دوراں دری کھڑی کدیں سر چو کڑب بھی گڈے سے۔ گڈے چہ ملوکا لترا من قولے ننداں تی چترا۔ من گو ہما ہانا رواں کہ کینا دریں برہم دغاں۔ واہ۔ حجا درا سیلے کنان۔ جی۔ 32 سال ما تیر کدہ 55 شہر من گوشتغن۔ جی۔ روچے کہ وت گردے کنان۔ واہ۔ روچے کہ وت گردے کنان۔ رندا ادا ترا اڈے سے۔ رند ما ترا لیو اتن۔ ہما چہ یکے گرتغا بابو منا تیرے بدے بندے گوش ما لیو کناں۔ واہ واہ۔ اشی زرتو کلام منا داسی چورے اشی منی تاوا نداشت۔ واہ۔ دومی داسی پر سر پرشت کلام ہوش و سر۔ گڑا ہکل کو میریں چاکرا سیوی میلا بیت۔ واہ۔ ہکل کو میریں چاکرا بیارے داسی مریدے کمانا۔ گڑا آرتش منی لوہیں کمان۔ آرتش منی لوہیں کمان کہ بے بانک و بے وارثا تو کپتغ، لاہویں شنکاں چیرتی چرتغنت۔ واہ۔ سئے تیر امریلاں جتہ۔ تیران و تیران سر کدہ، رندا ترائے ٹنگ کدہ، رندا ہمیدا کیس کدہ، شک نہیں مریدیں پل کدیں لوہیں کمانے واجہ ہیں۔ بس وش۔ دست مال و دست چرینتغن، ماس و پدان حضورا چہ چم رستغن۔ گڑا شے مبارک کڑو بی گوشی کہ کڑو بی مت کی شے مرید کونڈلانی آواز مشتی بل منی بھاویں دلا آغا مخن کہ شے مرید پہ زیدا نہیں۔ واہ۔ چیتے کڑو بی می چمائی روشنی واپس ات۔ واہ۔ واپس کہ کڑو بی شی چمائی روشنی واپس ات۔ واپس ادا رند، ہما رند گرتو ہما 32 سال پد رند گرتو دیوان کن مخلوق گرتو لوٹائنا۔ کہ بابا 32 سال ہانو یک شالا من گوما نشتہ۔ واہ۔ ایشی سرا ہچیں بد نظری نہ بیت۔ اے ہانو انت، ہما ڈول انعامات انت زیر بری۔ چاکر شے مرید اوشتی حجاج پاک کہ منانی ہانو گزارا مانا۔ واہ۔ نہ ہانو منا دے، نہ من کار مان۔ گڑا کہ گوشی دی چاکر ہانو گوشی کہ ہفت ڈیزل۔ کہ چاکرا گوں یا دروہی کت۔ جی۔ منا پرامیتے۔ پرچا کہ دلا ہانی گوں مرید ء، مرید گوں ہانی ء۔ واہ۔ نو چدا مرید کسے نہ، چہ وتی ہما حد و بود ء در اتک۔ نو دیم پہ شپانی ناول لگا و تچگ و جے کنگا۔ ہاں۔ بلے چونکہ ماشاءاللہ نو ہمے درد کہ اے ورنا کہ شعرا را جن نا۔ جی۔ نو ہمے دا گوشن کہ مرید شپان در اتک، گشت، شعر جا کوکار کو، تو ہانی محسوس کو کہ ما بے پردگ بوگا۔ جی۔ آئی مرید اگو کہ ای وڑ مکا۔ نو ہمے دا ما شعر گوشی کہ چاکر جست کن دوشی گروکاں چنت پیڑی کئے واب ات و کئے آگاہ ات، کسا نداتا شاہدی، بیدش مریدا پل گدیں۔ واہ۔ نو ادا کسے نہ، نو پدا چمدا، نو ہما ورنا شعر مطابق کہ کشی مبارک لترا جنتے مرید چوٹواں۔ شی ابا منی، بابو منی، لتر منا تی مرداں جتیں، رنداں دو دیمی چاپ کتیں، زہماں ٹھیکو ٹاک۔ ہاں۔ چاکر ء گوہرام ء شے مرید ء مرید شاہ کسہ خنیت ہمے مر باز خوشی ء باز دوستی ء مانا ایسا ہمیں یہ، ہمیں یہ، ہمیں یہ، ہمیں یہ کچاری، ہمیں یہ، ہمیں یہ کسہ۔ بس۔ اے ما براتا یا بھلا بہتر بھی۔ بس۔ بس، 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 بس۔ میرانی ہمیں شامل ہے، ہمیں کسوری تا باز ہمیں بعد پہنچ شاعر، ہمیں میرانی شاعر ہے، ہمیں کسو باز خوشی ہے ہمارا، ہمارا باز دوستی ہے ہمارا، باز، باز ہمیں سنگت شاعر، ہمیں مشیر، یعنی ہمیں کچاری کا کھایا شوقی ہے نا۔ اور سچی خوشی ہے منے لگا۔ ہمیں پروڈیوس شاعر ہمیں پی ٹی وی بولان ہے، جس کو پروگرام ہے، پی ٹی وی بولان کو میں ایک، یعنی کہ بلوچی ء سر مزا یک ادارہ ء یک مزا یک بلا اجاگر کنگ ء واسطہ تو مزا ء یک جی۔ بخش پروگرام ہے۔ تو ہم دیما برانا رو، مر انیا ہچی مانا ہے، میں دعا بولتا۔ جی واجہ، باز باز مہربانی واجہ، باز باز مہربانی۔ جی واجہ۔ واجہ اگاں بالاچ والا شعر یاتیں گوشے۔ جی۔ بالاچ بیبرگ اٹکن۔ گڑا بالاچ گوشی سیاہ کول زرت بیبرگا۔ ہاں۔ سیاہ کول زرت بیبرگا، موندر کسان کم عقل شے ککلی اکلا سر شدی۔ واہ۔ قید ہما گوخانہ جنت کہ باو ٹیچرن دود دایا۔ میر حملی ریخ سرا۔ واہ۔ میر حملی ریخ سرا۔ گڑا ادا جنگ بی شے بی، گڑا بالاچ گوشی بی، کہ بیبر گوشی کہ روچ کم بیا پہ مڑا ورنا تی دیما در کماں، گڑا زاما جنگا سیر کنے، ہاں۔ گڑا بے ای جگہ میشان دوشے۔ واہ۔ گڑا گوشی کہ جنگے نہ داتن تو لگی، بانزرے بورین تو متی۔ زامات پر وسی پہ زاماتان گرینت، مات پہ وتی بچان۔ گڑا بیبر کڑو بی مڑکاں بالاچ ء را۔ ہاں۔ گڑا بالاچ گوشی، من گوں دشمنا حیر ہما روچ بیت۔ ہاں۔ من گوں دشمنا حیر ہما روچ بیت کہ دست دلا پٹ بیانت۔ ہاں۔ ماران پاس گزان کنٹغ۔ گوخے سربری دنتاں بند۔ ٹرانکوخیں گراغ شیر بیاین۔ جتنی چاریناں گورکان، میر جت بہن ننگاران۔ واہ۔ گڑا گوں منی دشمن آہر بی نہ دئے زیت بہ منی ہر نبی۔ واہ۔ باز وش، باز وش۔ واجہ تو آخرا شعر اگاں بالاچ گوشے، مہربانی۔ پرچہ میں وہد مر مو ندن گیشیں جست بکنیں، گڈ سرا اگاں شعر تو گوشے۔ جی۔ بالاچ شعر و خرچ باز ہاں۔ ہاں۔ بلے ہمیں شعر کی ورنا ہاں جتا۔ ہاں۔ تو ادا یک من ترا چیزے گوشاں کہ مئے ہرچی کہ عہدی داستان ہاں، ہاں۔ آ رنگی داستان ہاں یا جنگی داستان ہاں، ہاں۔ آئی کی دو ورژن مارا ملی۔ ہاں۔ یکے رودراتکی ورژن ہے، ہاں۔ یکے روبرکتی ورژن ہے۔ ہاں۔ چیز دوئیں انت یکیں۔ ہاں۔ صرف ہما گالانی تہا جاگہ جاگہ فرق ہے۔ ہاں، لفظ ہے۔ ہما لفظانی تہا یا ہما گوشتن تہا ہاں۔ فرق ہے، اگر نہ چیز ہما یکیں نے۔ جی۔ پرچہ کہ اے تئی راجی مڈی ہیں۔ ہاں۔ راجی مڈی کسے پہ یک ٹک یا یک دمگیا نہیں۔ ہاں۔ آ تئی تانسریں کسے نا، ہاں۔ چار حد ہے گے۔ ہاں۔ اچھا، افریقہ ما وا چار حد ہے تا کہ بلوچ راج نشتہ۔ ہاں۔ اے ہمائی کی مڈی ہے۔ نو ہمے شعرا اگر تو آئی کی رخشانی ڈائلیکٹ یا بچارے، جی۔ آ ترا دگہ رنگا ملی۔ ہاں۔ اگر تو میں مکران ڈائلیکٹ یا بچارے۔ واجہ شعر یک ہستیں بگوش۔ جی ہو۔ یک شعرے مرا پہلوان مزار جاں۔ ہاں۔ گوشی، چا کہ منی بیر گوں دشمناں گار انت۔ واہ۔ کمبریں گورچان و سرئے بار انت۔ کمبریں گورچان و کشئے کلی۔ واہ۔ تو بچہ کلیانی بنداں وروکیناں۔ واہ۔ و چہ زہانی جوشینتگیں آپاں۔ واہ۔ کہ سیدش پر ناکاما گرنت انگا۔ واہ۔ نی ہمدا لہتے بند انت، پدا دیما کیا کہ من کسانان و ٹیبر و گونڈاں۔ واہ۔ مرمریں آسانی سرا زونڈاں۔ واہ۔ کولاں چہ گرمیں تاپگاں پنڈاں۔ زالماناں نیکولاں جناں چماں۔ زالاں من مزن باں، چوٹاواں بلاں۔ چوٹو و گردریش و گلالک باں۔ من کمانے پہ لیڑہ ء زیراں۔ 44 تیر پہ مادگیں گوکے۔ نوں من نندان و سوہان کناں تیراں۔ گوں جگردی آپ داتگیں سنگاں۔ واہ۔ ای شعر کہ است نا، ای چو دراجیں شعرے۔ جی واجہ، باز باز منت شمئے، وہد مارا موہ نداں کہ ما گیشیں جست بکنیں۔ میر دلیر جان بلوچ تئی، واجہ یوسف عزیز گچکی، ببخشے کہ ما گیشیں جست نہ زنداستیں، داستان چو مزناں شاعری بازاں۔ تو شرفداراں لازم مئے درائیں داستان کہ استاں، آ باز خوبصورتاں، پرچہ کہ ما یک داستانے سرا باز گپ بوت کاں، بلے ما سے داستان ہوار کو، واجہانی دل توکا ہوں بازیں شعر استاں کہ آ انگوش دلوٹے، بلے مارا گوشگ بوتا کہ وہد ہمدا چہ ہلاس بی۔ گوں ہمے دانکاں، شمئے مہماندار زاہد دشتی و مروچیگیں مراگش سمبھینوک۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔ History maker Balochi.